بلوان انسان پجارنت امی حتر هر کس خبر کنه لوتی بلوچ زندمان راجی جیده سیاسی جیده چاگردی جیده لبزان کیو نفسیاتی جیده ہاں اوار اندگه تکو پانا دانی سر تران کنه گو لس محلو کا او گو بلوچ کا واسه زانت کارا یاد می دارت بلوچی مراگش تران ما میگوش می ہوتی گیدان ٹی وی دل گوش تران مراگش مہمان نہیال وبر آئین وتی جندے گنت گدان ٹی وی تپا کنگ علمی نائند گدان ٹی وی وتی چارو کو گوشتارو کا نہاتر ہے یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید او وتی لس محلو کے حسراتی پا نبشتہ کار و کواس سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان وبر کنگ موقع و آسراتی دنت درو تو دروہ بات پہ بلوچ راج شرف مندہ ہر جگہ ہر کو جائے شاعت و گل بات انچوش سرپدت کی مروچی سینس دو فروری ہیں سینس دو فروری نو زسد نو دو ہفتہ بلوچی لفظاں کے بلوچی شاعری کو کلات وجہ اتاشات شمع جدا بو تو نمیران بود اتاشات مشی کے چوپا ارزانی تائیت نبی تیر منی چوپا ارزانی تائیت نبی تیر منی دل جما واب مکاں واج منی میر منی پوتی تنگویں جوہان بشوہا زری پوتی تنگویں جوہان بشوہا زری اے زمین انتدا ہر جاگ کپن بیر منی اتا شاد نہ تہنا بلوچی سر شاعری کرتا بلکہ اتا شاد اردو ہوں شاعری کرتا اتا شاد میوزک ہوں کمپوز کرتا اتا شاد قسمانک ہوں نوشت کرتا اتا شناسی دور کدی کہتے یا کدی آہتا ہمیں زانے کے ہاتھر مرچی پر تران مراگشا گدان ٹی وی تران مراگشا اتا شاد نامائک مراگشی ٹاہن تھا کہ اسی طرح ہمارا سرپدی دام میں دید گئے کماش وجہ افضل مراد صاحب کے آئے جو نے نوشت کاری اور آئی آئی اتا شاد سر ہم بازیں کار کرتا اور آئی کار انگتا جاری ابر جہاں دومی نمگا ما جہد کت کے ما وجہ پروفیسر اے آر داد بزرگوں آن لائن امی مراگشی تا باہر بزرگوں کے آہوں اتا سر بازیں کار اتا یوں بتکن تو ماگوشت کے مارا سر پری داں بلے بد نصیبی ہمیشہ ان کی مداؤں کے مارا مکران تہا ایک مردم یہ ضرورت بھی تھے ایک اسکالری ہے ایک دانشوری ہے چونکہ گوادر تہا گوادر تھا یہ دومی سیمی ریکارڈنگ کے مکان گانے کہ ادا مارا مردمانی ادا انٹرنیٹ سہولت ہوتی جائے اگر فون سر آؤں گا کار ریکارڈ ہوگا نیا پنش کا بڑا مدادہ رجسی دسبندی کرتگت کے تو مارا کسانے ویڈیو کلپ کو مراحب دے کہ آ داد او مروشی کے میں مرا گشے تہا گون گوں کہ آش مرا سرپدی داں اتا شاہ دے بابتا بل بین داد کنواجہ افضل مراد صاحب مت منت وار کہ تو ہمارے شرف دا تو وحد دا دیوان آتے بماغوں تیشی چھے بین داتا مطرح ای جستا کنا کہ تو اتا شاہ دے نزدیک سنگت بوتے گئے اتا شاہ دے کررہ بوتے گئے اور اتا شاہ دے کر آوائی اگم بازیں سرد و گرم تو جستا گئے نو اتو منا بحیثیت وتی سنگت تو بوش کہ اتا شاد مزاجن شونے نی مرد میں بوتا او آئی مطلب ایز اے آرٹسٹ ایز اے عزمکار ایز اے سنگت تو آرا کجام حیثیت کجام بستار دے پیشا شمس ما منت وارم شمائے یدان تران مجلس تا مارا شما یہ مزنی مردم یک مزنی شاعر یک مزنی عزمکاری بابتا گپے واسطہ لوٹتا ہے بطور سنگت تو منا جرت نبی کے منگوشا کے واجب میں سنگت بلے ہاں وراثت استادت یک رانما راشونیت او اس ابید یک مزنی کا پیشت کے واجکار میں واسطہ شعر و ادب یہ سفر تہا جی یک کبھی زانتکار مرد میں نزدیکی مرا نصیب ہوتا تو ہمیں پیما واجہ آتا ما شروع شروع آ کے دیستا ما ریڈیو آ ما زاگانی پروگرام آ یہ دوران کوریڈور آ یک زیب دارے گچینے مردم جو گونگرالے موت والا اور ٹپ ٹاپ سوٹے تہا یک اسٹوڈیو دے ما ادا چر گا ادا آئے کدی گو مرید بلے دی رو گائے کدی فیض بلوچ گو بھی
कदी गेंदा कपी के आगा हुसैन साहब गोनी एक स्टूडियो हुआ, कदी आबिद रिजवी गोनी, तो अट्रैक्शन ही एक तिलिस्माती जो पुरकशिश ही मेहर मर्दों मत मोहब्बत वाला मर्द में बुता। आओ पर्सनैलिटी एतबारा तो नजीकी इश्बू की माँ या क्या नाजबी या गजले अंचो के लिखते था तो वाजा दिल बड़ी साको पदा आर्ट्स कौशला बारा गुस्ती के शुभा उदा ब्याए की नजीकी चो पदा वईद जहीर डॉक्टरी दोस्त बलोच मुनीर रईसानी ताज रईसानी फारूक सरवर बैरम गोरी यक यक अबा संगतानी दोस्तानी अंचो यक ग्रुप पे जोड़ बू के अरफो एकायत यक इदारे मा कुर्ता वाजा मा दौराना सख नजदीकी बू तगत गोड़ा अतः वाजेता यक ईशत की बजने शायर या मजने इज्मकार या माँ के मिजाज भी जी, आई गप किताबत आई मसलक शायरियत आई दोस्ती गो तखलीकी अपोरोच है मर्दुमानी तो का आई नजदीकी लाते लाते गप के माँ जाती तोरा गो वाजा सफर कुरता मुशायराना शुता लेकिन वाजह था यक गपत के आ देमे मर्दों में बेहतरी तखलीकी तौर तौरा तरक्की शोंदेक मुताला पदा गप वाजह तहा मजनी अमिशत कि मैं चागिर्दा कुजा मर्दों के तखलीकी अप्रोच वाला आवानी रानवाई केवड़ भी एक्टर गुलुकार मुसव्विर साजिंदा शायर वाजकार कार अमी अमिश यक की कार्यत के तखलीक और तहकीक का जुबान शऊर के हस्ते हर छीवड़ा देमा वार्त का और आई रहनुमाई कुरता अंचो खुश गुफ्तारे मर्दुमत अंचो लतीफा बाजी अंचो जबरे शायरी अंचो मचे बुझे के जुमलानी तहा यक तासीर पदा एक गप अंदर भी बूत के मन खेला आताशा दे अमा के मुरीद के बूत के ता दीवाना के बूत के ता आनी ते शायर कम और ए दे तब का हूं बाजे मर्दों को बूत को आओ जात पुता शायर या कम बूत। आबादी वरक चर गई एक दिगा पार्टियत हाँ कुशायरा दिगा पार्टियत पदा ईशी आई था ईशत की बलूचिस्तान ने तमा दो दो ईशनेत की जा यक जुबानी या यक तबके मर्दुम वाजान जो वसी तबका आए था तो उसे के अर क्लास है मर्दुम हर तबके मर्दुम हर नस्ल जुबानी मर्दुम वाजे जी नजीक अवता आई के अंचो यक सर्कले जोड़ बुतगत कि गप शुरू बैगा अता भाई से पूछो गप दरनियामा आता था भाई जो फैसला करे पदा फैसला था आएगा आखिरी फैसला आ गुड गुड सरा वाजा अता शादी गुशी अमी कारे सरा तकरीब मुशायरा मुजाकरा लेकिन मजनी गप वाजे ईशत कि कदी कस्या डिस्करेज न करता जियो वत मजनिया वत आईता प्रचार प्रचार न करता कि मरा मजने शायद कहे मन्नी कहे न मन्नी कि लाते मावत हो जी टीवी बुत का एक मुशायरे के शेर मुशायरे वंत पता कोड़ दस्ता है कितना बढ़ते कंटिन्यू के मैं रेत का टेला हूँ मेरी प्यास नहीं बुझती इसी एक शेर है ना अमूमन हाँ हमें बड़ बुता तब बड़ हमें रोचा नहीं था बड़ बुझते कि मर्ची चाय बिल्ला मन दही अमूमन अतार आओ मैं नबू तक शेर बुझना इसी आखर तरह जी तो जियो कदी मजनी सीटा अपनी तहा सरा कार कुरता सरकारी तोरा सरकारी ऐसीयता भले आई शायर या जानकारे सरा अमा उदय कदी रोब या तासुरे या अंचो इंप्रेशन ही नबूता मतलब ब्यूरोक्रेटी बुद्धा बोले गेंद का ना बुद्धा या कमलंगे मर्द में बुद्धा ते उसके मतलब विषय है। दरवेशी अस्तर ओ और दरवेशी रानुमा के अस्तर हस्ते आ अर कदी अलास नबी मर्ची हम मा अदबियाता यक तकरीबे कुरता जी तुम अताए वाजा अताए यक ताल्लुके यक शेरे
یک خوابِ سرا گپ کا او انچو تسلی نبی کہ بابا اکس مزنِ دائرہ اکا مزنِ سوچ اکا مزنِ فکر تو اتا مرچی شمع پروگرام بودتا اتا ہے سر شمع بندی مرچی شمع اتا ہے سر اکادمی ادبیات نے مگا پرتا جی واجی جی بگوش جی وجہ گوڑا ما اشی کہ داد صاحب چو کہ مرگوں کالا گوں دس نکب تو انٹرنیٹ چو چو سکائپا کے مر بزرگ رہا داد صاحب یک ویڈیو ریکارڈ کرتا داتا ہے گوڑا دلگوش کنا کمو واجی اور گوش دارا کچھی بشی اتا ہے بارا Nga shams baz minna warante ito ta shat sara mana gapijane ge mohda ta bai tin ke ta shat sara chu dor chu zamana ko ta chu pat punya la 26 saal bi ta shat re duniya che rakta chu ta mere afso je ge pe bhi ke aaye sara daniga aap ke saath sa na balki kasane ke saath siya ho ನನಗ ಈ ಸಲ ನಿವೇಶಿತ ಕನಗಿತ್ತ ಎಕ್ಕಿವ ಈ ಗಪ್ಪೆ ಮನ ಬಾಜ್ ಅಫ್ಸೂಸ್ ಬಿ ಕೆ ಮಜನೆ ಶಾಯರ್ ಮಜನೆ ಶಾಯರ್ ಗೋಗೆ ಮನೆ ಶಕ್ಕೆ ಹಾವಲಿ ಮರ್ದುಮ ಕ್ಯಾಯರ ಮಾಯ ಬದಲ ಕೇಸ್ತೆ ಮನೆ ರಬಿಯತ್ ದಿಮಾತ್ ಮನೆ ಮನೆ ಶಂಕೆ ಅಯ್ಯರ ಶಾಯರ ಡನ್ನಿ ಯಾ ಕಾರ್ಜಿ ದರಹಂಗಾಜಿ ಬದಲ اندری درانگا زیے رنگ دروش میں بخشات پدا لچا اور دستوں کے تہا آئیرا جتائیں بنگپ و سرحالہ نی ہمرائیا زبانے چہرے شبے نے چیدک سازی ہنرا چے کارگر داتا شادا ماں چہرے درشا نے شاعر سرپد باں ایک لس یعنی گوشت کی ربیت مچارے غلخان انخار اختیار ربیت شاعر وت بھلے عطا شاد کہ ہم ابنشت ہم بنیاد یا ہمارا ربیت عورت شاعری شاعری بھی شعر شعر بھی بتتے شعر چیزی ہے یا آل یہ یا قصہ ہی ہے رپورٹنگ نہیں یا یہ واقعات بیان نہیں مجھے ادا شاد ہے شاعری تہا ماں دستوں کے تہا ڈنی کے واقعات کے قائد ماں گوشت نہ کھانا آ شاعر تو کا چو ذاتی بانی ہمائیں ذاتی بانا دیما کہتے مطلب کہ عطا شاد شعر تا چیزے بوا گئے گواہیوں کا نگا تھا بلکہ کازما سا دنیا آ رہا سرپت بہ گئے جوہت کو تھا وہ سرپت بہ گئے جوہت بہ گئے مانے شی کہ آ یہ بزاد کی دنیا چاہیے یا زندگی چاہیے ماں آ یار یہ صحابہ کا دینا چاہ رہا دنیا شی کہ ماں یار بلو چاوے ربی تک ہمیشی حسابا کشکی وار کرنا کے چوتھ کرنا یہ حسابا ہم آئی اس طرح نوشتا کرنا کے نوی تھا مطلب آتا شاد شاعر یہ امرائی یار باز کی چینی ہے کسمانہ کی نوشتا ہوتا پول کاری ہے کار ہوتا اور پیڑا کستے ہاں جو پامی دیں ایک سرپدے مردمی ہے بہما بلکہ بلوچی ہے نوکیں شاعری کے بلوچا کستے وہ اگائیں اگر آتا شاد پہ بھی مردمی اگر دیما میت کے بلوچی شاعری میں سر پت لبا ہوتی بول گپ یا زبان یہ چاہ رہے سا وہی درجیا سر بتتے نہیں عطا شاد پانا تو باز نہ بلے عطا شاد سرا کار نوکتا عطا شاد سرا یہ والی بات نہیں باز نوشتا ہوتے ہیں یہ شاعری ہے ہزمی پانا تھا حبیر ہاں یہی دیکھے سر آ رہا سر چکے عطا شاد درمیات ہستا عطا شاد تمثیل ہستا یا آتا شاید استعار ہے ہونا رہے شعبین ہونا رہے ہائی چیز کے ہونا رہے بائی تیرے دا بات سے نوشت کنگ بتتے مطلب چونکہ بلوچی لفظاں کے بدبختی ایشی کیا ہے یہ رہا چو منی پہ میں نزاد کار مردم گون کب تک آن بائی دم شی کے آتا شاید کے روچ کے بلوچا ہی رہا رہا ہاں روچا چپا دا آئی رہا پیچھے گمہ بھی
هایرا راس کنن مویتی باید یه ایسرا نوشتا کنن که خرابیتی باید یه بری راب شهر ارچی دیما کسته که ایتی باید تی یعنی ایچی سال بزرگا چه پتا تا سال سال سایت سار کتابا چه اپی دیگه ایچی نیستی یک دو مردم ایفل کرتا یا ایک یر پی ایش ڈی کسی کرتا بگن دے بلے چو سلامتی رنگیا یہ سارا کار نبیتا کار نبو گے مانشن کیا ہو ماتا شادر پوگو ہوگا نے یا میں کے ردان کے نبی سی ہے ناگ دے یہ رنگی ربیت زانشی رنگ دیما نیت کگا یا میں کے رہا کستے ہاں کے ساتھ سے زان تو علم نیستے کیا تا شاہ تنگا ہم آج آگے اوشتا تھا بلے مردم نام میت نبی بلوچی ادب مدان مدان مسرپت بانگ کے دیما وانندہ بھی وانی وانگا چپا دے رنگے آیال دیما کھایا بان اردو انگریزی فارسی یہ دیگر زبان وانگا چپا دے خیال کھایا کہ باؤں تھی مردمان سرا یہ بڑی کار پر چکوتے نہ کھنے اتا شاید ازمی ارزش تھا یہ ازمی پانا تھا اب بلوچی باز مزنے شاعر اور مزنے شاعری تھا یار ایک اپارا ثابت کے سکر تھا کہ ماں ایک جتائیں یکتائیں خارستیاں اور ماں ربیتی رنگا چما دیما آوازا اے جنگر گیا بانا بیان نہ کنا بلکہ ماں شانا اولی رنگا ہمیں رنگا بیان کنا کہ شاعری لوٹا ممشے پر چکے ایک چیزیں ہستے تو ایرا بیان کرنا یا یہ ضرورت نہ ہے بیان ہے شاعری ہے مدن شاعری ہے مدن کمالش ہے کہ ہماں بیان کرنے بھی انسان ہے ہماں جوزا ہما مالش دیا ہما تجربت دے ماں آ رہے با کہ چند ساری نیت کدا یہ بنیاد ہے صاحب اتا شاد بلوچی بات مدن شاعر ہے وہ محنت والا کہ تو منا چند دام گوشے گئے مہداد سلامت بات ہے منت وار وجہ داد صاحب کہ شما مرا واحد دا تمہیں دیوان آتے مرا اتی کلا راہ دا تم وجہ عبد المراد صاحب داد صاحب گوشہ اشد کے داد صاحب ادھر کا پنچے لاو یا گپ پی گشن گئی کہ یا گپ بائے دیں کہ ماں مردم اتا ہے برسی ابزا مثال روش کو ممنا اینا ایشر ما پی چاں ایشر ما دیما بے برا اردو میں گپا یہ گوشہ گیا کہ اتا ہے سرا کہ انکس کار کرنے کی بوتا نہ کہ اردو ہے سرا نہ کہ بلوچی ہے سرا اکیڈمیا کار نہ کرتا نہ اتا ہے سرا کتاب نوشت کرنے بوتا نہ کہ اتا شناسی ہے سر دگئی کی تحقیق کرتا ریسرچ کرتا یہ بابت تو اچھے ہوشے دار رہا نہیں تھا چونکہ پرس کا بلوچی اکیڈمی ہے وہ اکیڈمی ادبیات ہیں دیکھو پرچہ کیا آتا ادھر ہی نہیں تھا بوتا وہ بازیں شنی تھا یا دیکھو اردو والے اکیڈمی کے ہستا چلڈرن اکیڈمی میں نکلا کوئٹہ اچھے اچھے ہاں ایشاں ادا آتا ہے سر چینچو چینچے کا تھا تک کار کرتا چھے بھو گائیں من پروفیسر ایارداد گو اتفاق کا نہیں لیکن گاپشی کی ادب یا کلچر یا سمے امی توکشے کی ذات کارا نہیں ہے ما طبقہ کیا رہا تو فنون لطیفہ ہے یا لٹریچر مزن مردم گوشہ ہے جی اتفاق اسی کی نو فیض سرائے کا کار بہے گا نہیں یہ فراز سرائے کس کار بہے گا نہیں کہ مزن مرکز آنی مردم آتا مرکز مطلب مدر ادارہ نہیں درا ادارہ نہیں پرائیویٹ ہم سرکاری ہم بدقسمتی ہے میں یقیناً اسی لوٹ کنا ماں اور اسی ضرورت ہے اسی اہمیت ہے بھلے من دیکھ پالو ہم گندگا ہوں کہ اگر واجہ آتا شاد چکا کار کرتا ہے آ کار آئی اولی آخری شناخت اور وہ فیض بلوچا تو مست وکلیا تو مرید بولے دیا تو اتا شادا کشت تک نے وتی گپانی تھا تو مزا روچ اور روچائی واسطہ تقریب مذاکرہ بکا آ ایک سہم نے کہ تو اسی وانو کا نہیں اسی کارانی پر چار دیما برگ واسطہ کار بکا اسی واسطہ نو ماں اینا کما وٹ اعتراض کھنا لیکن اسی کی وط گند کبھی کہ ماں وط وتی بلوچی تھا چکا ادارہ نہیں تھا کا کار بوتا واجہ کا واجہ ترجمہ چکس بوتا واجہ ڈرامہ کجن یک ڈرامہ بلوچی ان جو بہترین ڈرامہ لکھتے تھا ٹیلی پلے حوالے آ کجن ادارہ نہیں کا اردو تو یک اسی کی واجہ اردو شہرت اردو اہمیت نوما
یقین کنه بین الاقوامی سطح اگر یک زانت کاری یک شیر فہمی مردم هستی آ واجہ اتائے مثال ضرور دنت جی وتا ہے کہ بلوچستان نے پہچانو بوتا نمائندگی کرتا انٹرنیشنلی مطلب پورے مطلب دنیا تھا کہ یقین چھ نامی ہوتا کہ مارا تشادی ضرورت ہے تشادی یا اکارا میں منی منی ضرورت نے آ منی عزت افزائی ہے مشی کہ ماں اتائی سرا ریسرچ بھی کرنا اتائی لفظیات اتائی ترجمہ بھی آتا شاد چی وڑا بلوچی زبان کجا مسلوب داتا آئی جدید نظم یا جدید غزل چونکہ مرچی صادق مری بکون کی آتا شاد شاعری پیش بلوچی شاعری یک دیگا رنگ آتا شاد بلوچی شاعری یک نوک دروش میں داتا یک نوکے اسلوب وڑ ڈول دا جی او وجہ منا یاد ہے کہ بعض امی دور نے کہ اتا شاد کے بعض چیز دیما ارتن گڑ نبشتاں کہ من بھی ونتا کہ تا ماتا بلوچی تا یہ دیکھنا کہ اتا ایشا ایشا اتا ر بے نکو کہ اتا پوتاری کن گئے اتا مطلب شاعری کن گئے نہیں اتے اے اے زندگی مردوں کے اندر اس تا بعض اے چیز نمن نے تا ہمیشہ کے چینج گشے یہ چیز بلے اتا جندے کر رکھے مردوں کے وقت کی گپ کو گپ کہ بزن شاعر کستی یا فارسی تا مرزا عبد القادر بیدل بھی بھی اردو تا غالب بھی میر تقی میر بوتا اقبال بوتا پدا فیض احمد فیض اور عطا شاد بن گندی کے لاتے چو سندھی تا شیخ ایاز انچو بوتا پنجابی تا احمد رائی گپ مکنی اور لیکن ای لاتے مردم ایشیانی مخالفت آبتی وتی شہرت سبب جوڑ کرتا غالب شکنی یا عطا شکنی اور ایسی خیاس شکن یہ ایک دگ گپ پہ بعد ان میں اردو ہے تو اردو والا عطا شاد اثر بعض نے بشتا کرتا ہے شان اس طرح چونا ہے ایک ہفتے وجہ ہیں بلدے ایک جوستی متر کنا ایک سرپدی تو مارا بھی دے کہ مجتبہ حسین آئے گوشتا کہت کہ عطا شاد شاعری لکھنؤ اور دہلی دوئیں نڑی تام ایمان ہے یہ بابت تو چی اشید ایدہ چی گوشک لوٹ گائیں تام گپ تو ٹیسٹ لذت واجہ مصطفیٰ صاحب گوشتا کہ عطا کی شاعری میں دہلی اور لکھنوی دبستان کے بعد ایک نئے دبستان کا راستہ جو ہے عطا نے کھولا ہے یعنی سیمی اردو دبستان اگر آئی بنیاد بھی یا جاگیا اشرا گپ بھی تو آئی بنیاد اتشات وتی شاعری تا یہ کرتا یہ مزن گپ ہے مطلب ہم یہ جدیدیت تے گپ کیا گوشہ گائیں تھے کہ دیکھ نو کے رنگ ہی داتا کہ یہ ہاں سر زبان اعتبار گوشہ ہے فکر اعتبار گوشہ ہے تراکیب اس داشتہ کم از کم آفتاد اشتاد نوکھے تراکیب کے اولی بار اتشاد وتی اردو شاعری ادا تھا شاعری جمع دور کے ستر اسی یہ دورہ اما شاعری کے بہ گا تھا آئی تھا ایک نوکے آہنگ نوکے وڑ ڈول مطلب اتشاد کس تھی کہ رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے وہ ساروں کی عطا رسم نہیں رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے فطرت پدا یک ثقافتی تناظر اس شہر ہم سیاسی آوالے ہم یک دیگہ پہلو آ رہا ہوں پدا آئی لوری ساکندن یوڑی نظمہ گا کوہو کا کر کوہو کا ہاں ایشت یک نوکے انداز نوکے یک سلوک موضوعاتی تنوع کے استے یہ درا چیز بدائی تراکی یہ کستے اردو تہا یک نوکے دبستان بنیادی اچھا تو چونکہ اردو نے سر گیشتر کار کرتا ہے اور اردو نے سر مان گیشتر چیز کے عطا شاد زانا سرپد من جوت کنے کہ میں اردو نے بابت بلے بازیں عطا شاد انچے شعر اسنے کہ اردو ہیں پدہ بلوشی ہیں پدہ اردو ہیں
شنا ترجمہ روجان کنک بوتگاں چونہ اتا شادے بعدن چیز ہمیں فرض کام ایش کے وفا تاسی آپ 7 سال وفا آئیں یا کہ حکم حاکم میں مطلب دھو یا مک تین مک کے ایشانہ پتہ مطلب یک دو سے پتہ اردو ایشان کرتگاں وط پتہ اردو بلوچی اور لاتی چیزیں ہمیں وڑ کرتا نو گوشہ کے مطلب ایشان کہ اتا شادہ مدام چون زباہرین چل زہمہ واجہ کہ آپ بھولی گو فاہمہ واجہ پدا پدا ایک جائے یکتیمی کے اوشی کے حکم حاکم یعنی مر گیا تا شادی کا پر منی دیما مطلب وہ زبان اوشکو تک کہ اٹھائیم بزن حکم حاکم بزن مر گیا تا شادی کے دریا پار کیا تو سچے ڈوب گئے تو جو ٹوئے ٹہرے 100 بھیڑیں رکھنے والے ہیں میرے سردار کا حکم ہے کود پڑھو اور چونکہ وفائیں یا کہ عیدگار چیز کے بلوچی مجھے شخصیت ہو انجیر کا پیڑ ایک مہناز ہو ایشانی سران چیز لکھتا کہ آتی اقدار آن تی ویلیوز آن آیا نگو ایک اٹھتا نو منترہ ایدہ جست کا نگل اٹھا کہ ایز انٹلیکچول کہ اتا صاحبہ یا اتا شاہد شاعری یہ چھپے میں مطلب یہ لب و لہجہ یہ گم بندو کی یہ زندگی یہ کجا میں اقدار آنی ترجمانی ہے کہاں اقدار تو یک بہ نا اس یک قومی یک علاقے یا ثقافتی دروشم اتہا اقدار یا ویلوز کش کیسے قومی اقدار نہیں اما مطلب ہاو قومی اما اقدار کی شو شر راجی یک اقدار قوم یا علاقے اتہا تئی نندک تئی زند کنک تئی کستے ورک چرک تئی دوستی دشمنی آئی پیمانہ تو اتا شاد شاعری امی اما پیمانا نی یک دروشمی کہ یک بلوچی چھی وڑوتی دوستیا مہمان نوازیا وفا دشمنیا جبر خلاف آواز چھی وڑا دا لوری پیما ای درک کستے میں اما اقدارا نی نمائندگی کرتا اما کہ یک قوم یا ثقافتی تہا اما مردمانی نی یک خاصیت بھی آئی فطرت بھی تو اتشاد وتی شاعری تا میں اقدار میں تہذیب میں ثقافت ای دورا چیزا نا یک تسلسل آڑتا اور امی کستے آ میں پہچان آوڑا بھی کہ میں فوک لور چیت میں بلوچانی تہا کہ ہمارے جنگانی کیفیت چیت کہ ماں واہوٹے حیثیت چیت میں ادا پرس چیا گوشگا تھا میں ادا خانہ بدوشی زند گوازے نہ کی اچھی تکلیف تھا اتا شاد شاعری تھا اما درد تھا اما کیفیت تھا اما سرشت کے فطرت تھا گو مقابلہ سرشت کے استے بلوچی آرہ وتی شاعری تھا آرتا جیو اتا شاد دیکھ یک گپ پیش ہے کہ بعضی ہمیں اردو ہے گپ پیش ہے کہ بعضی ہم مردمہ اتا شاد آرہ چو ہمیں مقام ندا آتا کہ اتا شاد آرہ دیکھ بوتا یا تو جیلس بوتا گا یا تو بارچی مسئلہ بوتا شاید نہیں کہ بعضی انہیں تنزیہ آن نوشتہ کرتا ہے چونکہ اس طرح سے بعض نوشتہ گپ بوتا کہ چی چی ار گوشتہ گش آگا پا ماں ریپیٹ کرنا نہ لوٹا ہوں بلے یک بری ایش ہے کہ اتا شاد آرہ ابھی گپ پیش ہے کہ زانک بھی کہ اتا شاد بلوچستان شاعر ہے گوڑا اتا شاد آرہ کمی جو اس کو باو منی مطلب دے میں گپ ہے کہ اتا شاد آرہ کہ اگر کسی کے بیزان کے من کے بلوچستان شاعر ہے گوڑا ایٹ مینز کہ ہم سکسیسفل کہ بیزا ماں کامیاب ہوں کہ پیچھے ماں اتا نہ ہوں گپا ماں بلوچستان ہے گپا منی کرے جوگنو نے منی کرا چیشا یا کہ بول بول نہیں منی کرا میں کو اور اگزار اور زیر اور ہمیشہ نہیں سرگا پکنی میں بلوچستان ہے سرگا پاؤں نو ای با ای ای بار ای روایتہ نہیں خلاف ہوں گپی جاتا بعدیں جاگیا چونکہ وہ گوشت ہے کہ ایشا نہیں سر کہ تو گپ آئے تو چی گوشت کرتے ہیں کہ اتا شاد یا قومی شاعری بوتا من مثالیں دیں کہ دورا دنیا تاہا کہ چکا مزن شاعر یا زمکار بتگا آوانی بنیادی موضوع وتی ڈگار وتی سرزمینا گو تعلق داشتا وتی دو درویدک وتی ما چاگر داد زورتا دنیا گو گاپ کرتا اگر تو ناظم حکمت زور ہے تو نجیب محفوظ زور ہے تو ٹیگور زور ہے تو رشین لٹریشن لات مزنی مردمانی یک فہرست تھے آ درا کستے وتی زمینے وتی ڈگارے وتی مردمانی گپ کرتا جیو تو
امی بنیاد کستیا آفاقیتا شتا علمی یک نتیجہ کشتا آتا شاد کستے ای خطے ای مدرا تہذیبی عناصر کی داستے میں ثقافتی عناصر آتا شاد کستے آ وط قومی شعور شاعرت ہمیں قومی شعور کے آفاقیت آ رہو انسانی احترام آ رہو براسی قول و وفائے پیمانہ آنی بنیادہ انسانیت شرط دے گے شعور دے گے گپ کنو کے شاعر بالکل. تو اتا ما گوشت کنا کیا انسانی تہذیب شاعرت ہما شاعر کی وتی ڈگارے وتی کوہانی کر با دے مارتا اور مزن شاعرے ہما نتیجہ سر کرتا مارا کہ مارا ارد گرد گم مہر بھی وتی رگار وتی دشت وتی دامن وتی بولان بالکل ہمیشہ تو زندگی کے نگے جی وجہ ایک اپن کے تو جاتا متی باز واد نظور تر یک جو استما اخر کنا عائشہ کے ایک اپن کے تو گوشت کے ہر مدن شاعر کے بوتا آئی درن چیز گوتی سر لگا ربی تے آئی مطلب مارش تو آئی ہم گرین چی ادر ہمیں دبا گڑا اتا اردو تان چ کیش کے فیض گشی کے ما دونوں ہر ایک گپ جتا فیض صاحب ہمیں گپ جتا کہ اردو واسطے دل جمع ہمیں واسطے کی شتا اتا شاہ دے بڑے مردم شاعری کن گئے گڑا اتا شاہ دے عید کے شاعر کے استے شم بازی نے کرتا گڑا اتا شاہ دے ہما چیز چی بوتا کہ آئی ش عید کے شاعرہ اتا شاہ رے جدا اور یکتا کرتا ایک مختلف ایر کرتا آیا آئی لفظانی امبار بوتا یا کہ آئی ہم فکر امیج بوتا یا کہ آئی وتی ڈکشن بوتا تقریباً ای دورا گپ کے چما کر گائے آئی تہا ڈکشن گپ متا آئی وسیع گہرا مطالعہ پدا ادب کستے آئی شعر و ادب آئی کس نزدیکی کیا وتی شعر وتی نظمانی غزل آنی تو کا آئی کرافٹ اکس زیاد کرت کہ کدی کدی آئی کنٹینٹ ہما موضوع کے استے آ محسوس ہوتا کہ واجہ وتی آرٹ تہا کرافٹ زیادہ اہمیت دے گا یہ گما مزنی بحث ہوتا تاشا بیرم صاحب منی اور واجہ یہ درنیامہ کہ یہ شما سر یہ لفظانی بنت تو کرافٹ کرافٹ سک زیادہ توجہ دے اسی کی شعر شاعر کے استے وتی موضوع وتی ڈکشن اور وتی راج مردمانی دلے گپا یک جاگ کنتے پدا آئی اسلوبم جوڑ بھی پدا آئی یک فکرم دے مارو اور اثر پذیری یا تشاد یہاں تر باز زیاد رسی اور وتی دور و زمان کے شاعر ادیبان نی مقابلہ وتارا منفرد چیوڑ کا نگے اتاشاد صاحبہ منفرد کنگ و بہ گے ان راتا اور امی بنیادی کیا تھا شادہ ما آئی موضوع آئی مطالعہ پتا ایشیت کہ آ وتی فوک لورا خوبصورتی آ وتی رومانی داستان آئی ریکال کرتا آپ داشت امی گپی سرا آتا کہ بلوچستان ذر ذرہ تہا شعر و شاعری اور تنم میں نظم میں یک کیفیت ہے آ ذرہ بوتا چشمہ بوتا دشت ہوتی کاروانانی جرس آ درا چیز دلے حب گپ تھا اتا شاد ہمیں درا گپ آنی تہا منفرد اور یک جتائے حیثیت شاعر منت وار وجہ عبد المراد صاحب کے تمہارا وحدت مرشی میں دیوانہ آتے ہمارا شرف دہ تو میں اشکنوں کو چاروں کرنے بعد سر پری دہ شرف مند راستے خبر وہ ہمیشہ کہ ہر راج ہر زندگی قوم ہما ودن دی مروت کہ اوتی زندہ پجا کری جو ہما گپے وڑا کہ مثال دنت مصر عاشقانی بلے بھی بگر و گرانا زا نظام تیں تروتی جند پجا رگیاں وتی جند ہما بستار پجا رگیاں وتی مردم تر پجا رگیاں ہمیں اصلی ایجوکیشن ہے اور ہمیں زندگی قومانی راستے نشانی ہیں اور عطا شاد ایک مردمی نبوت ہے ایک ادارہ ہی بوت ہے ایک عہد ہی بوت ہے ایک باب ہی بوت ہے
اگر من گشن کی اتا شاید دیگر زمین یہ سر بوتیں دیگر جاگی یہ سر بوتیں بڑا اتا شاید ہی نام اسرا یک لٹریچر ہے یک باب ہی بزم بند بوت یک آئی سر نوشتہ کنگ بو چونکہ داد صاحب ہے وہ گشن کے مطابق ہے چونکہ وہ جب ظلمراد صاحب ہے گشن کے مطابق ہے کہ اتا شاید اسر انہ بلوچی کار بو گئے نہ کہ اردو کار بو گئے یا کہ صرف انچوش بازی ادارہ استا کہ مرچہ آہاں نہیں ہوں تب نہ کہاں کہ ماں اتا شاید سال روچہ ہوں میں منائے نہ یا کہ پیدا بو روچہ میں منائے نہ یا کہ مخلوق اتر ہمیں یہ آتا بھی دیا کہ بھی ہوتی آؤ کے اوباد گا نہ کہ میں ہیرو ہوں یا میں لیجنڈ مردوں ہوں میں زانتکار ہوں میں دانشور ہوں دیوان وحد پاس ہم دا آثر بے گئیں وہ چراغ بلوچے ہم رہی ہے من رضا بدائیت اللہ باوٹیت زند شمع و شبات